ویور دھند چیک کرو، میں تہاکوں آکھے نا کل اگر دھند ہوئی تاں میں تہاکوں ݙکھیساں۔ اے دھند چیک کرو، دکان تے لائٹ وی ٻلدی کھڑی حالے۔ ہݨ ڄل کے دکان کھلیندے پئے انشاءاللہ۔ دھند ݙیکھو دھند، کورا ڈھاندا کھڑا ہے۔ Welcome back جی، السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنے سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تے بسم اللہ کر کے اڄ دا مزیدار ولاگ کرینے شروع۔ صبح صبح the time ہے، ناشتہ کرینے تاں آؤ ساتھ بسم اللہ۔ اے راستے چائے دا کپ ناشتہ موجود ہے۔ جناب، انہاں ݙو بندے میرے کول دکان تے آ چکے ہن، ہک آزاد بھائی تے ہک منیب خان۔ اے آزاد خان ہے۔ آزاد کس چن ہے؟ منیب تے گھر ٹرا ویندے، او پمپ تے اپݨے تے ویندا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ ویور، ہݨ کجھ ݙینہہ وی نکلدا پئے، ݙیہدے پئے ہوسو موسم صاف ستھرا تھیندا ویندے، تھوک چیک کروں ٻاہروں ونڄ کے۔ اے جی چیک کرو، ݙینہہ نکتھا آندا، تھوڑا تھوڑا اللہ کیتا ہے، موسم صاف تھیندا آندا، کوہیڑ وی لہہ ڳئی ہے۔ چا کے دسے صفائی کرن پئے، آزاد ڈھیریاں گند دے چا، ہک اے پئی ہے، ٻئی سامݨے، او سامݨے پئی ہے، ٻئی اتھاں پئی ہے، سارے چا۔ چل مکا منٹ مارو، ڈبہ چا نا۔ ہک اے سامݨے پئی ہے، اے وی چا۔ ہاں جی، تساں چکران آ ڳئے وے۔ الطاف بھائی وی موجود ہن، انہاں کوں تساں ڄاݨدے ہوسو، کیونکہ ساݙے ویڈیو دی پہلے پہلے ویڈیو میرے چینل دی تے میں انہاں کوں ویڈیو چ گھن کے آیا ہاں، میں بھائی ہونی کوں۔ انہوں جناب بنٹے عرف چدھے، عرف آکھوں ساݙی زبان وچ سرائیکی تے چدھے آہدے ہیں۔ اتے ماریں۔ اوہو۔ بالکل ہے وی پل دے نال۔ اٹل نشان ہے میرا۔ اے دیکھ، چھپا دے۔ نہیں لڳا۔ اتلا۔ نہ، بس چوٹ۔ اتلی۔ ہاں۔ ݙیواں ترائے۔ اوہو۔ ترائے تو لڳدا پیا۔ ٹھیک ہے۔ چل۔ بس، اے تلے ڈھائے پائے۔ خیر ہے، جوان ہر دیرا نن، ٹینشن نہیں گھنݨی۔ ٹینشن نہیں گھنݨی، بالکل، یہ بات۔ او، او۔ ماری حوالہ مار۔ چپا دے۔ چپا نہیں آندا، چٹی گھن۔ ہاں۔ آکھے بھئی ہݨ ویڈیو بݨا، ہݨ میں اتے مریساں۔ کیڑھی تے لڳݨا ہے؟ میں ݙسا گھن پہلے۔ اے والی۔ اچھا، ݙکھائے بھئی ہݨ۔ چپا ہے۔ او، اتے لڳا ہے۔ ٻئی کوں لڳ ڳئے، ٻئی کوں خیر ہے، خیر ہے، ٹینشن نہیں گھنݨی۔ اچھا ویورز، بنٹے چدھے جیڑھے لڑکے کھیݙدے کھڑے ہن، کمنٹ ضرور ݙسیسو کہ کتھاں کتھاں کھیݙدے پئے ہن اور کتھاں کتھاں انہاں دا سیزن شروع ہے۔ ویسے تاں پورے پاکستان وچ سیزن شروع ہے، کیونکہ سردیاں دا موسم آ ڳئے۔ تے کمنٹ ضرور ݙسیسو کہ اے کم کتھاں کتھاں تھیندا پئے چدھیاں والا۔ ابو ہوݨی ویندے پئن کروڑ اس ٹائم تے دکان دے کجھ سودے وغیرہ گھنݨے تے انہاں the list بݨیندے پئے، ولا تہاکوں ݙکھینے بھئی کیشے کیشے لکھی ہے اور کیشے کتنی لکھی ہے، ساری ڈیٹیل تہاکوں ݙسینے ہیں۔ ہݨ ڄلدے پئے گھاہ چاوݨ، اے موٹر سائیکل تے ٻہہ ڳئے تے ماموں ہݨ دے گھروں گھاہ چاوݨ، اتھوں گھاہ چا کے وت ملدے پئے تہاکوں، ڄلدے ہیں تہاکوں اتھوں دا ماحول ݙکھینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹارٹ ہو چکا ہے، ٹردے پئے انشاءاللہ۔ اے جناب پہنچ چکے ہیں، گھاہ چاوݨ آ ڳئے ہیں۔ او سامݨے سارا گھاہ پئے، تہاکوں ڄل کے ݙکھیندے ہیں۔ اتھاں پݨیال وی کافی ہے تے صبح صبح ٹائم گھاہ چا، صبح تاں نہیں خیر، 12، 1 the time ہے، لیکن سردی کافی ہے۔ او گھاہ پئے ساݙا سامݨے، تساں ݙیہدے پئے ہوسو ساوے کپڑے والا۔ ہک بندے کوں سݙے مواندا پئے تے گھاہ چیندے پئے انشاءاللہ۔ اے جی گھاہ کول پہنچ چکے ہیں۔ اے کپا تاں کل دا پئے، لیکن چاوݨ ہݨ آیا، رات کافی ٹائم تھی ڳئی تے نہ چایا، اندھیرا تھی ڳیا۔ اے جناب اٹھ ٹپا ویندا ہے، چاچا اٹھ گھدی ویندا ہے۔ چاچا کیا حال ہے چاچا؟ او ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ ٻہوں پیارا اٹھ ہے۔ تے اتھیں کرینے اڄ دی مزیدار ویڈیو دا اینڈ۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں ضرور پریس کریسو۔ تے وت انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ انشاءاللہ کل ولاگ ٹائم نال آسی تے وت کل ملدے پئے انشاءاللہ۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے۔